عزیزانو یوسف علیہ السلام جس وقت د مالک په قافله کې د مصر ښار ته راورسېد نو یو عظیمه ډنډوره پبلکسټي وشوله چې د کنعان د ځنګل نه یو غلام راغلی. عزیزانو خریدار را جمع شو. زلیخا چا خبر کرلا چې داسې غلام راغلی چې اوه نقابونه په پراته دي او د هغې اوه نقابونو د لاندې نم د هغه مخ لکه د سپومۍ په شان زلقېږي. بی زلیخا منډې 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 چې میدان د سوداګرا تراله چې غلامانو کې یوسف علیہ السلام صحیح کړ نو لیونی شولو یو حیبتی آواز وکړو چې اے زما خاوند او زما شوهرا ما چې په خپل ځوانۍ او پیغلتوب کې کم خوبونه لیدل کم یو صورت او سیرت مې لیدلی و حسن او زینت مې لیدلی و په خاوند په خدای قسم دی د اسمان د لاندې ځمکې باندې داسې مزیدار حسن ما کله لیدلی نه و. وعزیز مصر راشا اغا حسن و جمال کمال و جمال نند غلامانو پا محفل و پا مجلس کی حاضر شوه دے. خاون تے آواز کو چھ و عزیز مصران داغ قطفیر نمو ورتے و قطفیر راشا کرشتیا زما خاون دے ما سر کور کے ما سر احسان کے خیگر را سر کے اگا بہترین غلام دادے چھ ما خوب کے لی دلے ہو. حضرت عزیز مصرم پا منڈا منڈا راگے بی بی زلیخی تا حاضر شو. بی بی زلیخی ورطا آواز کو چه وخاوندان دا مزیدار غلام بمال خامخا خرید کے دا بستا سویوی زمون بمستقبل کی پکار رائشی. چار چا پیرنا بہترین سوداگران رائلل تجار رائلل مالدار خلق رائلل. یوسف علیہ السلام چه گوری نو ار یو انسان خپلستر گو تزرو کیو پلو نشی دا حسن دا وجه ورتکتل نشی. یوسف علیہ السلام دمرا مزیدار دے دمرا خوشگوار دے زنگل کے پہ نہر تیرے وے کوئی کی پہ تکلیف تیر شیو بیام در بلا ازال و سر دمرا احسانو حسن و جمال کمال و وصال رب کریم واللہ دمرا ورکڑو چھے تمام مصر لیونے کرو. بی بی زلیخی دا عزیز مصر مال را بہر کو لالو نرالل جواہر رالل سروس پن ملغل رالل. زلیخی آواز کو چه دا اسمان لاند سمر دولت ما سروی اغب فیوسف علیہ السلام ورکوما خمان بلسو کغستل نشی. یوسف علیہ السلام زما غلام دے زبے خرید کوما. حضرت عزیز مصر قطفیر راغے یو طرف تا یوسف علیہ السلام پتلکی کینو بلے ڈڑے تے لال جواہر آن تر دے پورے چی یوسف علیہ السلام پسل کرتے پتلو تلو او داغد سلو پورے درن والے بانے سروس پینور لورکل. دا مالک نے یوسف علیہ السلام واغس او بی بی زلیخی پل کور لبوت لو. حضرت یوسف علیہ السلام دا اللہ ولی دے دا اللہ نبی دے دیر برگزیدہ انسان دے بہترین انسان دے نازنین انسان دے رب لا یزال تقرین و قریب انسان دے. پروس کے دابتے عمر لویگی اب تک دا میاش عمرہ او پا میاش کے دا کال عمر لویگی آن تر دے پورے چی یوسف علیہ السلام زوان و ظلمیشو. بی بی زلیخا چه ورطا گوری نو حیران دان پروردگاری عالما ما چه خوبو نلیدل پا خوب کے میں کم شخص لیدو آغا زینت آغا علفت و راحت و صورت دے یوسف علیہ السلام دے.
بی بی زلیخا ورطا رنگارنگ فریبو نجوڑی مکرو نجوڑی زیب و زینت جوڑی کمرے جوڑی حالو نجوڑی او یوسف علیہ السلام توی چراشا نن ما سر پدی کمر کے ملوشا دو خبر را سر اکڑا یوز بی بی زلیخا ورطا وی چراشا دا اللہ بندہ زپتا میں نیمان ما بدوینو الٹیانے کولے سلگے میں وحلے تاپس میں جلاوا آئیو سورانا سرو تولو مرخبگانا سرو پتا میں نیمان پا خدا قسم دے کہ عزیز دا مصر مات نزدے شوی ہوا یوسف علیہ السلام زستا مالک موت زمان مملوک زستا حاکم موت زمان محکوم یوسف علیہ السلام تو زمان غلام زمان خبر امن راشا یوسف علیہ السلام ورطوی زبد جارو وحما زیب جارو کوما کور بجارو کوما منگی براڈ کوما بازار نب سودار علم ہوا بی بی ماتدا سے موایا چیزان لکم رک ما سرکینا زکز دا اللہ نیرے گما انی اخاف اللہ زد پروردگار عالم نے ارے گما ما تدا سے موایا چھ ما سر یوزے کمر کی کینا یوزی بی بی زلیخی تاج دا بادشاہ پسر باندے کے خودو لاسونو تدسرو بنگری واچول غار تیحار واچو خپوتے دخپو کالی واچول مزیدار لباس جوڑ کو یوسف علیہ السلام توئی چھ تزما غلامے پیو کمرے رادن نکو اگے تجرندوا چولی شوا دوے میں کمرے تا دن شو یو کمرہ باندی وہ کمرے دن نوے ارے کمرے تے او جرندے وا چولے او چی وہ آر دروازو تو وہ جرندے وا چولے مخامہ بوتان پرات دی یو مزیدار پالن اگے کے جوڑ دے مزیدار قالین پروتے بالین ور باندے پروتے پالن گم دے بادشاہ ناوی شوے دے بی بی زلیخم ناوی شوی دا او یوسف علیہ السلام توی چه زما غلام راشا یوسف علیہ السلام ورطوی چه و بی بی دارا توایا زستا پا امر پا وہ کوٹو را دن نشما اریوے کوٹے تو وہ وجرم دے چھے و بی بی کمری ترالم خوخپل پالنگ تا مثل راغوارے بی بی زلیخ ورطوی چه زخستا حسن لے ونے کما ستا جمال لے ونے کما ستا سیرت و صورت لے ونے کما زدر ند نفس خواہش کوما زما طلب پورکا زدر نخپل مقصد پورکوما و یوسف علیہ السلام تم زوانے او زم زوانے ما دو بادشاہ حسن دے دے شہین شاہ حسن دے و دا اللہ بندہ تم زوانے زم زوانے زما تر پالنگر آشا یوسف علیہ السلام ورطوی چی و بی بی زخستا غلام ماں تاچ پد اخپل بوتانو او اخپل خدایانو زڑو کی واچول نو دارا توایا چتا پدوی دا زڑو کی واچول دوی مخون دے پٹکل وہ بی بی دارا توایا چی دوی مخون دے والے پٹکل پدے باندے میں پوئے کا بی بی زلیخ ورطوی چی و زما غلام دا زمونگا خدایان دی دا بوتان دی دا زمونگ حجت روا دی دا زمونگ مشکل کوشا دی مالا دا دوی نا حیا رازی دوی ما پٹ کرن زکتا تویم چه تما سر کٹ کے کینا کل چه تما سر یوزے کینے نظم زوانے ما تم زوانے مونگ پا یو کٹ کی یوزے یو پالن کی یوزے شنو مالا دوی نا حیا رازی زکم دا دوی مخون پٹ کرن حضرت یوسف علیہ السلام پدوار استرگو کیوں کرالے وی جول ورطا بیا اللہ دے پسجد باندے پرے
پریوتا آواز کئی چھے و پروردگارا تا زما بادشاہ ہے، زما آقا ہے، زما مولا ہے، زدہ تا سجدہ پروتے ماں بی بی زلیخہ زمان غلط طلب گئی پروردگار عالم مالا دغلتین امان و نجات راکا دلتا بی بی زلیخی مجبوری ورطوی زما قتل راشا دے ورطوی و بی بی چتالا دبتانو نحیا رازی دو باطل خدایانو نحیا درزی نمالا دا حقیقی اللہ نحیا رازی ز اللہ ما تگوری ز بدا اللہ روان دی سنگا بدکاریو کما دروخ ورطا بی بی زلیخہ وی چراشا بی بی زلیخہ مجبوری یوسف علیہ السلام بیا پا سجدہ پریوتا سجدہ کی جاڑی چا حضرت یعقوب علیہ السلام ورطا خپل جلکو کو او خپل زانے ورطا حاضر کا یوسف علیہ السلام سجدہ کستر کی پٹش ہوئے او یعقوب علیہ السلام ورطا خکاری یعقوب علیہ السلام ورطا آواز کئی وہ بچی از استاف پراخ کے پدوار استر گنا بنا شما بچہ نظر میں نہ لگی تاپس جارمان دسترگو اخکونا میں نو نجوشو آن تردی چھے ددوار استرگو نظر میں لارا وہ بچہ سے پیغمبر ماں دا اللہ نبی ماں دا اللہ ولی ماں بچہ تا پیغمبر بچے دا پیغمبر زوئے وہ بچہ تم دا اللہ ولیو دا اللہ نبی بچہ اللہ نہ اویارے گا زلیخے تور نزدے نشے یوسف علیہ السلام بی بی تاواز کئی چھے وقت بھی دخستا غلام ماں طالب بیجا رکوما ستان بازار سودا بکوما زبستا خدمت کوما خورم الہزار دا پارا کمانا دا طلب مکوا زا اللہ نیرے گما بی بی ورطوئی ماں وہ دروازو تو وہ جرندے چولی دی زبدا جرندے تا تا علل رکوما چے ترکم دے زمارمان پورا کڑے نوی حضرت یوسف علیہ السلام وطویتی و بی بی زبا مندک محبت اختما یوسف علیہ السلام وی زبا مندواما زلیخی وطوی ورونا میں بن کری دی جرندے میں ورطا چولی دی مند بران سنگوے ما پو دروازو او کمرو بن کرے حضرت یوسف علیہ السلام وی اے پروردگار عالمہ زما خو مندوار کار دے دروازے کھلا اورستا کار دے یا اللہ زب مندوا موترا تا دروازے کھلاو کا یا اللہ تمالا دبت فیلینا امان راکا حضرت یوسف علیہ السلام چسو وقت مند کرے دروازے خوالا رسی بی بی زلیخ پہ بندی دی ورپسے مندوالی نشی خو بی بی زلیخ زور گئی کہ حضرت یوسف علیہ السلام دروازے تنزی کی گی دروازے تجرندہ کے گتور تنسی آواز کئی چی وہ پروردگارا تو مشکل پوش آئے زما حجت روا کا دروازہ تلرکا جرندہ پخپل ماتشی کرم شیلان دے رو گرزی گی جرندہ ور تلرشی او یوسف علیہ السلام تے بار پمنڈا باندے لاش یو دروازہ لرشوات بلا دروازہ لرشوات آتر دی پوری چوہ میں دروازے تا ارسے دا یو معشوم بچے دروازے خواہ سرات یو زنگوان دا زلیخی یادت رسے دے یاد ماما سے دے اپا زنگو کے پروتا معشوم ورطا گوری دو روز معشوم دے واللس روز معشوم دے ویشت روز معشوم دے اگر کے بچی ورطا گوری چی یوسف علیہ السلام تا دروازہ پخپل لوشوگا میں غسطا نو بی بی زلیخی دا سٹ نراؤنی ورطا وی زما غلامے زما خواہشات پورا کا واپس زما کوٹے تراشا آزما شون بچی ورطا قتل بی بی زلیخ شاہ ترکاگی او یوسف علیہ السلام راندی سی حتی دا سی چکی ورک چکا
کمیز د یوسف علیہ السلام شاہ طرف تا آغا د یوسف علیہ السلام کمیز د زلیخی لاس کے پاتشو یوسف علیہ السلام تے بارا سوچ یوسف علیہ السلام دروازے نہ باہر روتا دل تک خطفیر عزیز مصر دے رب کریم ورتزل کی واجولا چکور تروان شاہ چسوخ کور ترا روانے دا دروازے ترو رسے دا دروازہ کی چولا دے سگور یوسف علیہ السلام سر بی بی زلیخہ ولا دا او کمی سے پلاس کے دے خوچ زلیخی خاون اولیدا نفوری ورطوے چو عزیز مصر دا سی بدبخت غلام درا لروست دے چپا وہ کمرے دن نکرما ما تیلاس روا چو سامانت کی خیانت کو عزیز مصر خمات نزان خلاص کرلو حضرت یوسف علیہ السلام ستوگو کے بیوخ کے راگ لے اے پروردگار عالمہ تو زمانے کا بادشاہ ناصر و مددگار شاہ زما صفائی تو کا وکالت میں تو کا یا اللہ زبی گناہ مخزل خبیب پما باندے دا گناہ تو مت لگئی ما تسیا کار و خطا کار بدکار وئی یا اللہ تو زما ناصر و مددگار شاہ اور رب کریم یوسف علیہ السلام تحاتب نواز کئی چھو یوسف علیہ السلام عزیز دا مصر تو آیا چھو تو یو بادشاہ ہے یو وزیر و شہنشاہ ہے دیر دانشورے دا عقل خاون دے دا دانش خاون دے تا زما صفائی کنکے دا دے مخامخ معشوم نتا پوسو کا دا معشوم بزما صفائی بیان کی قرآن عظیم فرمائی وشہد شاہد من اہلہا یو معشوم بچ گوئی اکرلا شداد زلیخی دا اہل نو ماما بچے دے بی بی زلیخی توئی چوا یوسف علیہ السلام معشوم بسنگ گوئیو کی معشوم بسنگ خبریو کی دزانگو معشوم بطال سنگ گوئیو کی عزیز مصر ورطوئی یوسف علیہ السلام معشومان خبر نکئی او کو خبر کئی نو توار توایا چستا صفائی بیان کی حضرت یوسف علیہ السلام اگر معشوم توئی چی بچے دالنا نو یری گا او زما صفائی بیان کا کز خطا کارے ماں سیاکارو بدکارو گناہگارے ماں نو بچے دام ورت ہوایا کز صفائے ماں بی گناہ بے خطائے ماں نو بچے عزیز مصر تزما صفائی بیان کا اگر معشوم آواز کئی چی حاقت پیرا وازلیخے اے دا مصر بادشاہو اے رئیسانو میرانو تاسو یوسف علیہ السلام تو گو رہے ان کان قمیصو قد من قبل فصدقت وهو من الكاذبین کہ قمیص یوسف علیہ السلام دا مخیدرش لی دلیوی نو دا بد یوسف علیہ السلام گناوی زکا یوسف علیہ السلام با بد فیلے لورتو پا بد اختیار باورتو بد کردارے لبورتو بی بی زلیخی با مخین من کولو نو دا مخین بے کمیس لی دلی بی بی زلیخ برشتو نے یوسف علیہ السلام با دروغ جلوی بیاورتوی چی وحزیز مصران کچر دا کمیس ان کان قمیسو قد من دبر کشاہ طرف نکمیس لی دلی نو فکذبت بی بی دروغ جندا وهو من الصادقین عیسیٰ علیہ السلام برشتو نیوی زکدبت رحمن ڈوالا بی بی بشاہ طرف ننیوی لیوی قرآن عظیم فرمان کئی فلما را قمیسو قد من دبر کلچ عزیز دا مصر امیرانو دا مصر دا یوسف علیہ السلام کمیز اولی دو قرآن عظیم فرمائی چھ شاہ طرف نشرے دلیو او اگا ٹکڑا دا شاہ دا زلیخی لاس کے پرتاوا قرآن عظیم فرمائی کہ عزیز مصر او قتل نواز گئی
کہ انہو من کیدکن ان کیدکن عظیم. دا خود زلیخے او دا مکر خبردار ایوابی بی زلیخے مکر او پاید دیو کو بدفعلی دی مکرلا دعوی دن پہ اکرلا استغاثہ دن پہ اکرلا رپورٹ دن پہ اکو بی بی زلیخے و تفوری وی کتچر زما خاونے دا سے غلام دا پارا سزا پکار دا دل جیل ورکو جیل تے دننا کا یوسف علیہ السلام تاکائے واچولے شوئے او جیل تدن کی گی چار چاپیر خبرون لارل چھ بی بی زلیخے دخپل نوجوان غلام نا غلط طلبی کروا دنب خواہشتی پورا کولو او دمرا بدکارا سیاکارا و خطاکارا دا امیر و بادشاہ خزدا پتن نورونم دا خزو پی غورونو پا کویانم دا خزو پی غورونو پا گدرونم دا خزو پی غورونو لار کسو کے دو بادشاہنو خزو ورطا پی غورونو کول چی بی بی زلیخہ دمرا بدکارا دا چک پل غلام نے دا زنا طلب کولو بی بی زلیخہ تا خبرو نراغلا چی خز در پسے خبر کئی زلیخہ ورطوے کدا حسن دا مصر خزولی دنو دی بملے ونائشی دا خزیو زلیخہ ما چی دا یوسف علیہ السلام حسن توٹنگے ما او زورت مستقلے ما ثابت قدم ہے ما کدا خزو مصر پا نظر یوسف علیہ السلام راغے پا خدای قسم دی بملے ونائشی عزیز دا مصر لخلق رانل واقت پیر بادشاہ وزیر اعظم دا مصر ستاپ بی بی پس خز خبر کئی بی بی تدیو آیا چی اودا سے فعلو کی کردار ادا کی چی دا مصر دا خز دا پیغور اخلاص شی بی بی روٹے اکھلا روٹے لے دا شاہانو لون روغستے دا بادشاہنو بی بیانے روغستے اگا بی بیانو تکیا والدہ یوسف علیہ السلام تیوے چراشا تزما غلامے زچ در تسوے منکار بن کے زما خبر بمنے گنی سٹ بد قلم کما الٹا بد زورن کما زندان کے بد واچو ما سب علیہ السلام ورتوی چی و بی بی زستا غلامے ما سر احسان کے مال رزق را کے مال خوراک و پوشاک را کے ارصد منما خدا بد فیلے تماما نمکوا اللہ نہ یرے گما ما تا بد فیلے و بد کردار ہے موایا یوسف علیہ السلام توی چھ دا مصر خضر آگلے روٹے میں ورل کرے دا مخیطہ میں پروٹ اخی دی لاس کے میں ورل چڑے ورکڑی دی تاتا میں تاش پسر کے خودا دا بادشاہ جامع میں در توا غستے مزیدار لباس میں در توا غستے یوسف علیہ السلام دا خشک مخامخ ناستی دی چی دی تا تا گوری دروازے تا گوری نو تا پدی باندے روزا بی بی زلیخہ ورطوی چی اخرج علیہن دے خضو تا بہر وروزا بی بی زلیخہ زنانو توی چی تاسو گورے دروازے تا آگے غلام تویم چی بہر روزا چی دگا حسن تاسو وینے دا یوز زلیخہ ما چی کلا دوین الٹیانو کما او پوینو باند جارما دا زمان زلر چور پسی چینا دا سے دا حسن و جمال مالک دے زیلے ونے کرما خطا سور تو گوئے اس بتاسم لے ونے شاک بیبیان تولد زلیخی پو عمر مالی حکم باندی دروازے و کوٹی تبوری کچھ سمالے قتل قالت یوسف علیہ السلام تاواز کئی کہ اخرج علیہن پدے زنانو روزا کچھ سوخت زنانو یوسف علیہ السلام اولیدو آواز کئی کہ حاشا للہ رب العزال تعالی پاکی دا ما هذا بشرا یا اللہ دا خوب انسان ندے ان هذا الا ملک کریم
و بی بی زلیخه پا خدای باندې قسم دے دا خو انسان ندے دا خو بشر ندے دا خود نور یو بہترین پرشتہ دا دیر مزیدار دے دا جمال و دا کمال مالک دے تولی بی بیان لی ولی شوے حواس خمسے و کار پریخو دماغی کار پریخو پستر کو باندے رندے شوے اخت نلاوا دا پروتو پزے باندے شریع پخپل لاسن باندے کے خودے او دا مصر زنانو دا یوسف علیہ السلام پلی دو دخپل لاسن نگوت پریکڑے قرآن عظیم فرمائی وقطعنا ایدیہن دا مصر زنانو زان لاسن پریکڑ طول وقت آواز کئی وہ یوسف علیہ السلام ستا پیسو کے مونگ پر لاسن پریکڑ زمونگ دا لاسن وینو تا گورا دا لاسنم وین بیگی دا سی زمونگ ستا پیشک تے زمونگ دا زرن وین ساسی دا امیران لونو دعوت ورکا وا یوسف علیہ السلام مونگ سر کمرو کے زان لشا عباسیان لونو دعوت ورکا مونگ سر خبر اوکا بی بی ظلم یوسف علیہ السلام توی چھ اگورا مونگ سر میناو کا محبتو کا ستا دا وجنا دا عشق دا وجنا ستا دا حسن و جمال دا وجنا مونگ لاسو نا پریکڑل او دا وینو رودو نروان دی حضرت یوسف علیہ السلام آواز کوئی چوا پروردگارا زما زندان قبول دے خود دے زنانو مکرنا میں بچکا دوی دا محبت الفتنہ میں بچکا دی ما بد فیلے ترا کاگی بد اخلاقے تا میرا کاگی زلیخہ بی بی ورطوئی چھ زندان دے خوخ دے جیل دے خوخ دے وکن مونگ سر مینا کئی حضرت یوسف علیہ السلام یا پروردگار عالمہ مال جیل را کمات جیل وردے فور حکم شو چی یوسف علیہ السلام نے جیل تلاشی او پزندان کیو جیل کے دیوا چولشی یوسف علیہ السلام تات کرے واچولشی او دا بی بی زلیخی پا حکم دا کتفیر بادشاہ مصر او دا عزیز دا مصر پا حکم باندے یوسف علیہ السلام جیل تلارا سوخ چی دا جیل پتیرو تنبو باندے ورن نواتا نا آواز کئی چی اللہ اکبر اللہ اکبر لاندے پسجدہ پریوتا اے پروردگار عالمہ دیزے کیوں کہ خیمہ تگے خیمہ نہر خیمہ سرطور سر خیمہ یبلغ پہ خیمہ پدیز مکباند خوشحال ماں زد زلیخی پپالنگنو بسترو خوشحال نیمہ زکامان بطل بکئی یا اللہ ما تدا جیل داغی دکور نغور دے مال بط فیلین امان راکا جیلیانو تواز شورو شو تبلیغ شورو شو جیلیانو تا تقریر کئی چو ودا اللہ بندگانو دے یو اللہ عبادت کوئے یو اللہ حجت رو منے یو اللہ مشکل کوشو منے یو اللہ خالق دے یو اللہ مالک و رازق دے فوری لگیا دے دے جیل پا منز کی خلق و تواز و بیان کئی دے دین و دے اسلام پر چار کئی سوخ چی یوسف علیہ السلام جیل تلال ورسر یو دو کسان رالل آیو نتپوس کئی چی وزمارو را تدس پا وجبان دے جیل تراغلے اور تو عزت بادشاہ ریان ابن ولید بادشاہ دا مصر جوڑ دے زداغنان بیو ما بروٹے تیارولا بادشاہ تچا پروٹے کے زہر چولیو پا ما باندے دو بادشاہ دا قتل و دا زہر و الزام نے آگے دویت دوئی چی ورورا تو پس کی جیل ترالے اور توی ما با انگور نچونے کول بادشاہ باندے با میں شراب سکل شربتونا با میں پسکلو آگے با کم چاور تسار واشول آگے باندم الزامو آگے الزام پا مار آگے
زند بادشاہ مجرم جیل ترالما. یوسف علیہ السلام آواز کئی چمات پروردگار عالم یودا سے علم را کردے زگور قوم نجمی نیما پالگر نیما کاہن نیما پالی نیما خو اللہ ما تدا علم را کرے چسو خوب بینی نو اللہ توفیق را کری زور تدا خوب صحیح مانو بیان کو ما. چار چوپی رجیلیان قیدیان و پسندان کی ملگری چکل خوب بینی یوسف علیہ السلام تورتا علوی اگر اشتیاخی جی یورز دغا بادشاہ اگر دوارا ملزمان رالل یو درہم نم دے دبل درہم نم دے دوارا رالل چاہے یوسف علیہ السلام بیگام خوب لیدو یو وقت خوب بیانے روٹو والا خوب بیانے چھ زما پسر باندے دا روٹو شکور دے مارغان رازی او زما دو سر دا پاس چھ دا روٹو شکور پروتے نو داوا مارغان رازی زما دا سر نا روٹے تختے. یوسف علیہ السلام دا خوب ملی دل تعبیری رات بیان کا. حضرت یوسف علیہ السلام ورطوی چھ و بچے پخدے قسم دے بادشاہ چھ پتا رپورٹ کر دے چھ تاماتا روٹے و رزق کے زہر چولی دے نو اگر اشتیاشوی دے زکا چھ اگر روٹے اسپی توا چولا مرشو تاب بادشاہ پانسی کی ستا غخبا اگر بادشاہ زنگل کے بد پسولے کی الٹا بد زورن کی او دا زنگل مارغان با ساد بدن غوخ تختی نو اے بچیا تب پانس کی گی دا خوب دمان انتظار کوا. سو روز چتیر شوی حکم راگی چھ اغنان بائی روٹو پخولو والا راولے او پوری پانسی گاڑ توخی جوے دا پانسی رسے ورطوا چولو پوری پانسی کرلو مارغان را للو داغے نان بائی جیلی غوخی پاوا کے تقسیم کرے. بلا روز ورطا بلیو سڑے لگیا دے چھ ویوسف علیہ السلام خوب کے لگیا ماں انگور نہ چھوڑے کو ماں او بادشاہ ریان ابن ولید تمہیں گلاس نی ولدے زب بادشاہ باندے شراب کو مماتم دو خوب مان بیان کا. حضرت یوسف علیہ السلام سجدہ باند پریوتو لا سن اللہ تا جوڑا کرل چی اللہ دا سی خوب تعبیر توفیق راکا رب کریم وقت توفیق ورکا وے بچیا تبوزگار ہے جیل نبخلاس ہے پانسے نبخلاس ہے بیا بد بادشاہ ساکیو لگے پاپل منصب مقرر ہے تنخواگان بالے عیش و عشرت بکے زیب و زینت بکے الفت و راحت بکے نہ تب بیاد بادشاہ پا اصلی منصب ہو لگے بچستا خوب مانا دادا چتب دجیل و پانسے نہ آزاد سے. سو روز بعد خبر راگی چی و بچہ راشا اگا بادشاہ فرمائل چی ما دد شرابو دد شربت اگا سپوت کی خودلویس کلمڑ پی نشل نو بادشاہ وقت اعلان کردے چی زما ساقی دی رہاشی آزادی شو بیاد دے پخپل منصب مقرر. روز چی تیرے دے یوسف علیہ السلام ندے رسخت علی یوسف علیہ السلام خارا ورکا او دغے ملگری ساقی مرتا اجرل یوسف علیہ السلام سرگو کے اخکرا لے دا جولی چازادے گی ورطا وقت کچ و یوسف علیہ السلام زما رشتون ملگریا زما صادق ملگریا زما آمن و رشتون ملگریا ساپ جدائے باندے زخپ احمان و یوسف علیہ السلام زبد بادشاہ وقت مکان تلاشما داغتا جو تخوال بلاشما کستا پڑ سارمانی ماتا اوائے چیزے بادشاہ تا بیان کما. ورطوی جو زما دلدار رو را
ماتا تو واز و تبلیغ کو دا حق بیان میں کو تو مسلمان شلے پا ما باندد یقین و بروسہ دا خوچ کل ریان بادشاہ لورشے نظما طرف نورتا سلام ہوایا سلام نباد ورت ہوایا چی یو بی گناہ نوجوان چی نمی یوسف علیہ السلام دے دیر وقت اشو چاگا نہرو اگے تکے پجے کے بے گناہ بندی دے بادشاہ تو ہوایا چی زما حال اگورے و زما حال معلوم کی ما سر احسان کی اور رب کریم چی سوخ دغ انسان رہاش و لارا نو رب کریم دا اغی ساقی ندا خبر ارکا پکلونو پا میاشتو باندے دا یوسف علیہ السلام خبر اردا پخپلے راحت مشغول شو پا دولت مشغول شو پا عیش و عشرت مشغول شو یورت بات سے اعلانو کچھ وقو مراش ہے حکیمان دی راشی خطیبان دی راشی دا وقت علمان دی راشی دا خوب تعبیر چسو کئی اٹول دی راش فوری ٹول قوم را گئی قوم توی چیز ریانے ماں دا مصر بادشاہ ماں زد ولی زوی ماں بیگا خوب لی دل دے چی وہ اچ خواگانے را لے او سر بھی او خواگانے اخورے او اچ وگیرانل او شنو وگی اخورل دا خوب بتا بھی رات بیان کزے حیران کرے ماں علمو جلال دی کتابونو تو قتل حیران دی چو پروردگاران او کچھ غواگان رالے کمزور خوار غواگان رالے زور اور غواگان اخوڑے سربے غواگان اخوڑے یا اللہ اوچ وگی راگلے لام دوش نوگی اخوڑل دا سنگ خوب دے تول عجز شو بادشاہ دا مصر توئی چیا بادشاہ سلطانا دا اس خیالی خوبون دی منتظر دے مانا نرازی سوخت دوی دا خوب دا تعبیر نا عجز شلو حکیمانو توی حکیمانو معاجز شو دا دوار ورطا جزان شو عوامو باند اعلانو کو عوامو ورطا جزان شو دل تساقی خبر ہو پا منڈا منڈا راگے ورطوی چھے بادشاہ سلامت پا خدا قسم دے کستا اجازوی نو دا خوبن والا ہے انسان ماں سر بے گناہ پا جیل کے دے بے خطا پا جیل کے ہو ماں تیدا ویلیو چی بادشاہ طرف تزما سلام وایا بادشاہ سلامت تابان دی یوسف علیہ السلام دنش نسو کا لڑوان دے سلام ویلیو خزمان ایرو بعد غنو جوانوی چیز بی گناہ ما بادشاہ توایا چیز ما پرسانو کی مانیر شیو آگا دا خوب تعبیر ورکی بلکل رشتو نخیج وہاں بادشاہ کم چتا نان بائی پان سکرلو آگے نان بائی خوب لی دلیو دور توی چتا با پان سکی گے بادشاہ سلامت و مغشانو شل چا پان سشو ما خوب لی دو تعبیر کی رات ہوئے چتا با دا بادشاہ نزدے بیا ساقی جوش ہے نس ساقی جوش ما خوب تعبیر رشتیا اے بادشاہ کست اجازوی زبلا شما او جیل کے با آگا بی گناہ جیلی چے پسندان کے دے داغن بد خوب تعبیر روڑما بادشاہ ورطوی چے وہ بچے لاشا داغنا مصدا وے قربان یوسف علیہ السلام انم نے وے خدن سریانے ماں دا ولید بچے ماں دا مصر بادشاہ ماں یوسف علیہ السلام بانے زما طرف نے سلام وایا بعد سلام نورت زما خوب بیان کا سوخ چسا کی ورغے جیل کے ولادے مخامخ جیل کے دروازوں کی گوری نے یوسف علیہ السلام پا نظر نرازی خوچوے قتل خنظر اکن یوسف علیہ السلام اللہ تا پا سجدہ پروتے دا اللہ لو یو بڑا ہی سجدہ کے بیان ہے او یو اللہ تا فریاد کئی چھ دا سجدے نا پاسے دو ورطا آواز کو ورطے میں یا یوسف علیہ السلام بادشاہ طرفنا میں سلام روڑے دے زما سلام منظور کا یوسف علیہ السلام تو اے یوسف علیہ السلام السلام علیک صف علیہ السلام ورطوئی وعلیک السلام وعلیہ السلام
ستا سلام منظور دے دو بادشاہ سلام منظور دے یوسف علیہ السلام تو عزت ملامت ہے ماں زچ سوخ لارم ستا سوال جواب مانے شو یوسف علیہ السلام ورطا فرمائی چھ دادا اللہ کار دے زما گناہ بوا خطا بوا زما سربا دادا اللہ میرا بانیو دا لحسانو چھ دل تیسا تلما تا تا گناہ نکو ما تا خطا کارو گناہ گانے ما طرف نمافی دا اللہ نمافی خوارا خدا رات ہوا چس فرمان دے رولے دے وے قربان بادشاہ خوب لی دل دے حکیمانو مجس شو طبیبانو عجز شو دانشور او علماء دا زمانے عجز دی ماتا دو بادشاہ دا خوب تعبیر بیان کا یوسف علیہ السلام ورطوئی چوایا بادشاہ سو خوب لی دل دے وے قربان خوب کی وسر بے غواگانی لی دے چھ دغ وسر بے غواگانی ولالی دی بلی ڈڑتا اوچیو ڈنگری خواریو زلیلا اوچیو خرابی غواگانی راغلے پاگے سربو غواگان ورمشوے اگا وہ اوچ غواگانی لگے شلے او سربے غواگانی خوڑے بلی ڈڑتا شنوگی پراتے دی او بل خواتا وشنوگی دی آگا وشنوگی لگے شوی دی اوچ وگو مقابل کئی اوچ وگی رالل شنوگی خوڑل بادشاہ ہوئی چھ دا دے خوب تعبیر پکار دے وی ورش بادشاہ تو آیا چھ یوسف علیہ السلام سلام ہوئی او بعد السلام نداوئی چستا پمل باندے وکالا کہ وہ بہترین مزیدار پسلو نکی گی زنگل بشا سر سبز و شادابی نو بہار بھئی باغ و بہار بھئی چار چوپی رب مر گزاری باغ و بہاری دیر غلیوں میں بھی بکی گی بعد وہ کلونو نبا دا سی وقات سالے راشی وکال بدا سے قات راشی چھ دو وکالو اگا مزیدار پسلو نبا ٹول تمام شی پمنڈ چراغ ہے بادشاہ تے خوب بیان کر واہ بادشاہ پہ خدا قسم دے یوسف علیہ السلام دا خوب تعبیر راکا چھ بادشاہ تو آیا او کل پسلو نو کرا او چھ کل پسل ارے بے دا ضرورت مافق دا وگو نا اباسا نور پسل پہ بمبلو وگو کے پریدا چھ دا بزنوئی رگی پہ نلگی سپگے پہ نلگی گوڑی پہ نلگی پہ وگو کے امانی پراتوی او کالو پس بعد او کال سختی اوقاتی را روان دا بادشاہ سلامتا پمنڈا منڈا را گئے جیل دروازہ کیوں دید ورطوی چھ یوسف علیہ السلام ماتا دیر دانشور خکارے گے اخیار خکارے گے یوسف علیہ السلام رافاسا یوسف علیہ السلام آوازی وانورے دا خوچ لاندے و قتل یوسف علیہ السلام بیا اللہ تپسج دا پروتو چھ سوخ سجدے نے سر پورتا کا بادشاہ ورطوے چھ انا ریان ابن ولید ز بادشاہ ریان ماں دا ولید بچے ماں دا مصر بادشاہ ماں خلقو پسے چیلیانو پسے خلق رحال لگم چھ ترہاش ہوئے زدر پسے پخپلا عالماں ماتا دندار کارے گے دیر پریزگار کارے گے امانت دار و دیانت دار کارے گے یوسف علیہ السلام مادر تد جیل دروازے کھولو کے زمان دربار تراشا حضرت یوسف علیہ السلام ہوئی چھ بادشاہ سلامت ستاد حکم زیادہ مننا زستا تعمیل کو ماں شکریہ دے ادا کو ستا مشکور و ممنون ماں وہ بادشاہ پخدے قسم دے پمازل خیتو مت لگو لیو دا مصر زنانو تو مت لگو لیو اغیمانت طلب کولو دا پل حائشہ ماغن پورا کوز کجیل تراغلے ماں وہ توی بچہ ماں آزاد کرے بادشاہ دا مصر
بد جوڑ کما شہنشاہ د مصر بد جوڑ کما د جیل نرا باشا مزیدار اسو دلدل براق پہ در تو درول دے پاغیر آزا زما بادشاہ دربار تراشا یوسف علیہ السلام ورتوی چی بادشاہ پخدے قسم دے اگر پوری ببار تدر نشما جیل نبو نظما دے تور تیرو نبو نظما لگے بطیر کما نہر بطیر کما پس مکد خوب کوما بیب لب بے سر تور سر بیما ترکم وقت پورے چھ دا مصر تمام زنانا تارا غست نوی تاور تدانی ویلے چھ آخر یوسف علیہ السلام جیل تولت لو تاسو لاسو نوالے پرے کول یوسف علیہ السلام کے کم گناہ خطا ہوا دا مصر طول خز سرد ذل خیرہ والا حضرت عزیز مصر تیوی چوا وزیر العاشا او خپل بی بی تا دیوایا چکم زنانو گوتی پریکڑی دی لاسو نے پریکڑیو اگا سنان راولا عزیز مصر چلارو بی بی تے فرمانو رولو فوری بی بی لاللا دشاہانو لونے رو گستے امیرانو لونے رو گستے چاچ لاسو نا پریکڑیو چننم بادشاہ دا حضرت یوسف علیہ السلام سر یوزے پمزیدار تخبار دے یوسف علیہ السلام ناس دے او بادشاہ مغاری بد یوسف علیہ السلام دیدارو کے بد بادشاہ سرا گفتگو کے یوسف علیہ السلام مغاری خوچ زلیخی جانو کو دو مصر تمام زنان راگ لے دو بادشاہ پا دربار کے حاضر شوئے بادشاہ ورطوئے چھے اے بی بیانو آئے یوسف علیہ السلام چھے تاسولی دو دالا سنم ولی پریکڑی دی یوسف علیہ السلام دو سوج جیل تننا ہوتے دے یوسف علیہ السلام جیل ولی نرابار کی گئی یوسف علیہ السلام دا مصر بادشاہ تو وی چیزا ببار تبلیغ کوما دین ببیانو ما آئین ببیانو ما دا اللہ دا دین پرچار بکوما خلق با الزام لگئی چھ دا خو جیلیو خیدی دے دا خو لیخی بدنام کریو زد بدنام میں نیاری گمچ زما دا بدنام میں داغ لرشی سو پوری چھ دا مصر زنانو زما صفائی نہیں کرے واللہ کا بد جیل نرا بہار شما اگر زنانو تا ریان بات سوئی چھ نام بدر کما تاصل با عہد در کما اعزاز بدر کما عزت بم حکما خو اللہ دا پار گوئیو کہ یوسف علیہ السلام گناہگار دے کو بے گناہ دے بی بی زلیخا راگ للا اولی دے یوسف علیہ السلام دے دین کلمہ ویلا مسلمان اشوا ریان بادشاہ مسلمان شو قطفیر بادشاہ مسلمان شو عزیز مصر مسلمان شو آگا بی بیان مسلمان شوئے آواز کئی چھ منگوئی کو در بلا غال گواہی کو اللہ واحد لا شریک معبود برحق دے منگوئی کچھ من خطا کاریو گناہگاریو سیاکاریو یوسف علیہ السلام در بلا غال پاک نبیو ولیو دا اللہ برگزید انسان لے جیل تبی گناہ تلنے بی بی زلیخ قسم خوری چھ زمان قسم ہوئی دیر امانت دار پا غلامانو کی یوسف علیہ السلام دے یوسف علیہ السلام امانت دار دے دا خیانت نہ دے کرے خطا کار نہ دے دا دیر دیندار دے دیر امانت دار دے زو گناہگار ہم دخپل گناہ معافی غارما او یوسف علیہ السلام بے گناہ دے سوخ عزیز مصر دخپل بی بی بیان وورید ریان بادشاہ دا مصر دا بی بیان و صفائی ووریدا یوسف علیہ السلام تے ہوئے چی یو طرف تا تعلیم بلی ڈر تا دیانت دارے دا بادشاہ پچل پوئے گے نن بعد میں واقف پیر عزیز مصر راشا زما اختیار دے کزو وزیر جوڑو ما مشیر جوڑو ما امیر جوڑو ما دا عزیز مصرنا زلیخا ولالنا
دا تمام مصر دی بیانی ولار دی، رئیسان ولار دی، گورنران ولار دی، دا غد سر نے تاج واغستا او دا خپل سر نے تاج واغستا، دے یوسف علیہ السلام پوکے کے خودا بیا بادشاہ وقتا ریان بادشاہ دا سر تاج واغستا ورطا یوسف علیہ السلام ما ستا دینم قبول کلو او ما دا خپل سر تاج واغستا و یوسف علیہ السلام تاج دا بادشاہ نستا پسر کے خودا نن نباد بتزما پزہ بادشاہ عزیز دا مصر تے ہوئے چتا سنگ پخوا ملنگ ہوئے گدا گرو سوال کروے آگا سے میں بیا سوال کرو گدا کرکا نن نباد میں یوسف علیہ السلام عزیز دا مصر کا وزیر دا مصر کا اے یوسف علیہ السلام تا قوم دا رعیت پر آیت پوئے گے پا مصلحت بانے پوئے گے پا امداد بانے پوئے گے پا داغی سر پا نصرت و حکومت پوئے گے تا نن میں دا قوم وزیر کرلو چکل سختی رازی نو تیر آیت ساتا تب دا امور بستالاز کے تزما میرو میرے امر کا وزد غلام ماں اگر کا بادشاہ ماں خو تزما بادشاہ ہے اگر کا شہنشاہ ماں خو اختیار بستالاز کے بیار توچ وقت پیرا وعزیز مصر را شو گورا صافی بھی خطا کاروا داغی خطا تدیون قتل یوسف علیہ السلام دے بے گناہ جل کے واچو داغی بدلک میں سان وزارت واغستا دیکھ گز یو نور مزیدار تخبت شاد مصر جوڑ کا دولس گز اپلن لے یویز گز اگود دے مزیدار تخلے من غلر پی چڑھو دے خالی پہ باندھ پروتے یوسف علیہ السلام تے چراشا او تمن النبات دا دے تخ بادشاہ کرے دا دے تاج بادشاہ میں کڑلے بادشاہ یو شہنشاہی یوسف علیہ السلام ممتاثر مزکین النبات ممتزمہ بادشاہ بی بی زلیخی چولی دل یوسف علیہ السلام بادشاہ شو عزیز مصر دا ملنگ شو دا گداگر شو عزیز مصر چی یوسف علیہ السلام پسر تاج اے پروردگار از بادشاہ ماں داغ یوسف علیہ السلام دے چزما غلامو ماں پا بیاغستے ہو نن یوسف علیہ السلام بادشاہ دے ہو سے غلام ماں زلیخ زبراغے بیماری پہ باندر آلا بی بی زلیخ بیمار شوا او عزیز مصرم بیمار ہے داس بیماری پہ باندر آگلا چی عزیز مصر ننزن قدم شورو دے آواز کئی بی بی زلیخیتا چی دخپل گناہ معافی غوارا سبب دا اللہ ندہ اللہ پا دربار کے دخپل گناہ معافی غوارا ما نن عزیز مصر خفگان واغستا خسران واغستا عزیز دا مصر سلگے ہوئی سلگو کی دا آواز کئی چھے پروردگارا تالا طول اختیار ہے اے پروردگارا زبات یو مونند ملنگ ما یوسف علیہ السلام ملنگو دا کوئی تا غرزے دلو دا خپل دیندار ہے پوجا نن اللہ بادشاہ کھلو یوسف علیہ السلام پا 100 روپو خرشو آگا دا 100 روپو غلام دا خپل پریزگار ہے وجہ باندے نن پا تاج و تخ کے مصروف شو دا تاج و تخ مالک شو دا وقت و بخ مالک شو دا تن و من مالک شو دا دہن و کفن مالک شو اے پروردگاری عالمہ طول اختیار تعالی ردے حضرت یوسف علیہ السلام لخبر راگ چراشا ستاغ بادشاہ چتد چا غلام وے عزیز دا مصر نن اخرے سلگے دی خیرو سلگو لراشا حضرت یوسف علیہ السلام دا تخنرا کشنو
او پمندر روان دے آن تر دے پورے چھ قدفیر عزیز مصر لراغے آخر ایسل گئے ہوئے داغ سر واغستا یوسف علیہ السلام پخپل پتن کے نو آواز کر چت زمان بادشاہ زمان مجازی ربوے تا ماتا مکان راکا ماتا دے مزیدار بنگل را کرے وار مالا دے خوراک را کرے مالا دے سکاک را کرے ماتا دے غلامانو نظر تانو کرے کستا پا غلامے کے مانا کوتا ہی شوی نو عزیز مصر درنما فی غارما عزیز مصر پسرگو کے وردوئی چوا یوسف علیہ السلام دے خوشحال ماں چی یوم ایمان رولو بلڈر تنما بی بی مسلمان اشوا خدا دے پزر باندے ساد من ارمان دے دا محبت ارمان دے یوسف علیہ السلام اس دے ماسر دیر احسانو کو زما سر دے دزمک دا بالخ نواغستا او پخپل پتند کے خود عزیز دا مصر دے یوسف علیہ السلام پا مخ کے وفاشو انا للہ و انا الیہ راجعون تو خدا قسم دے بی بی زلیخہ کمزور شوا دل تقاتون شروع شوی دی چار چاپے رقاتون دی یوسف علیہ السلام مالدار دے ریان بادشاہ تے ہوئے چدا سے حسن مالا اللہ را کر دے اے بادشاہ یو وقتا یو خال دی یوسف علیہ السلام دو وزارت و دو بادشاہ دور شروع شو ریان ابن ولید دو بادشاہ طول اختیار یوسف علیہ السلام تورکم او پدے دور کے آغا دا قات سالے وہ کلون شروع شو علیلانو یوسف علیہ السلام پخپل حسن باندے دا دنیا دا نفس آغا کار بکاو چکم کار روٹے و رزق کئی خود چار چاپیرا علاقو خارونو تا دا غلی دا کمی دا وجن و قات سالے دا وجن تکلیفو پڑنبی کال باندے دومر تکلیف راگے چھ غلے ختم شوی خلق و نقد دولت راٹو لکڑی او کنعان تا و مصر تا دارالل او پر دیر مینتی ہوئی چھ مونگتا رزق راکے معشومان دلوگینا دامری راتا یو کافل راگلا یوسف علیہ السلام تیوے چی یا عزیز مصران پا خدا میں دے قسم ہوئی منگستاد وفان خبریو ستاد یانت دارین خبر شویو چت دیر دیندار اور دیر وفادار احسان کو ان کے بادشاہ پورا کال اوشلو مونگتا رزق نہ ملائے گی نہ غلشتان نہ دانشتان نہ رسر نور سے دلک درک لگی نہ زمون پٹی پسلو نہ کئی تاثر مال دولت پزے غلی دسر دیر دی مونگ دخ پلو خارون دولت را جمکو داتول دولت والا اللہ دا پارکا ام بستا دین منظور کو ستا آئین با منظور کو پتا با ایمان روڑو خیو طرف تا دولت تے بلے ڈڑی تزمون ستا مطابعت تے مونگ چے تسوے اغمن خو مونگ لدولت راکا یو بی بی ورطو جڑل چے سب علیہ السلام معشومان رات دلوگی نجاری دا انو پانی خوری دا زنگل واخ خوری چس دولت و طول میرا جمع کرو دا واخلا خودم را رزق راکا چه زما بچی پی دا مرگ بچی حلاک نشی برباد نشی یوسف علیہ السلام تا پرون بھی کالقات سالے باندے دمر دولت راگے چه دا تمام بادشاہ دا خارون دولت دراہم دک دینار اشرف خلق راجہ مکڑے یوسف علیہ السلام نے روڑے حضرت یوسف علیہ السلام واللہ دا یو کال رزق ورکو او دیتی واپس را روان شو سو وقت چی دویم کال تیر شو
اگا کال کے رزق ختم شو خلق بیا مجبور دی پخپوخ پی ابلشو پتن باند بربان پسر سر تور او پگیڑ باند نار دی دانا سنانو چه دا حال ولیدو فوری سرو تلاش کرے غگلنے والے روستے پونے سے ورات وستل سروس پنے راجہ مکل او پدویم کل باندے بے یوسف علیہ السلام لرال او یوسف علیہ السلام یو کال پا دولت دون رزق دراکو چا اگا رزق یو کال کے تیر شو پا دے دویم کال کے زمون نسروس پین واخلا خو مونگتا رزق راکا چا کل کال تیر شو سروس پینو نمخلا شو کل چا دریم کال راگے پا خدای قسم دے چاور لو خان راوستل اتیان والا راوستل اسون ورل راوستل سوم رسول لے اسون ساروی بو پدریم کالے راوستل چه و یوسف علیہ السلام دا واخل خمونگ لیو کال دا پارا بیار زقراکا حضرت یوسف علیہ السلام تے ساروی قبول کر رزق ورلور کا اور ریان بادشاہ خوشحالے گی چدا سے امیر میں مقرر کا وزیر و مشیر میں مقرر کا یو طرف تا دین پرچار کی گی او بل طرف تا زمان بادشاہ تا دنیا دولت اسروس پی نرا روان دی کلچ سلورم کاشو نچا غلامان را روان کل مریون را روان کل وینزے را روان اکڑے او فوری دی یوسف علیہ السلام دربار ترال چال چا پیرنا وحضازی چو یوسف علیہ السلام السلام علیک سلام نبا درزادے دا سمون غلامان دی دا مریون دی دا سمون وینز دی دا واخل خود یو کال دا پارا رزق راکا حضرت یوسف علیہ السلام ذات چو قتل چزم غلام ما دغا سمرائیو ما چه ما سر عزیز مصر سمر خسلو کرو دغا سے خسلو کو امارو کچھ دے غلامان سر کوئے غلامان واغستل مروین واغستل وینزے تے واغستے او دسلورم کال دا پارے والا رزق ورکل ڈک ڈک قافلے روان شوے سوخ چی پینزم کار شروع شو ندوی صلاح کلا چی دا دولت نم خلاشو سروس پینو نم خلاشو مونگ دم ریونو نم خلاشو رازے چی اسلاشو غلامان امر لورکو رازے چی اس خپل کورو نو خپل پٹی ور لورکو اوزان لرزق تنوالو او یوسف علیہ السلام تدا اللہ برگزی دا انسان اللہ نے یریدل کے ستادہ تقوی چرچدا دا زہد تقوی چرچدا او دا عبادت چرچدا ستا خلق دیرلوے صفت و وصف بیانے دیرلوے امانت دار و دیانت دارے مغفل پٹی در کو جیداد در کو زمک در کو کورون در لدر کو خدا دا پارک یو کال دا پارا نور غلراکا حضرت یوسف علیہ السلام جیدادون واغستل کورونو پٹی واغستل ورطوے کورونو میں در توقف کل دا کورون استاسو دی پٹی راتو لکے چکل تاسو لوس راغے پٹی خورے پٹی بدر تبیا وقف کمو غلے یوسے سوک چشپگم کال راغے خلق نہر دی اگیو تگی دی کورونو کے دماشمانو جڑا دا دا بڑا گانو جڑا دا دا زنانو جڑا دا ام پسنگلو کے پانے ختم دی واخ ختم شوی دی طولو صلاو کازا چلاشو دا خپل بچی یوسف علیہ السلام لور تفسیر سامی نکلی دی چه خپل لونے راہ روان نکلی بچیوں زامن راہ روان کر او فوری دی یوسف علیہ السلام
دربار ترال یوسف علیہ السلام ورطوی داس کوئے یوسف علیہ السلام زمونگا ورز پتا باند خرس شوئے غلامان پتا خرشو پتا باند مریون خرشو زمکو نم خلاشو اوگے اتگیو نہایو اس درک نلگی زمونگ دا زامنو لونے واخلا خویو کال دا پارا رزق راکا ساوی شریف لکلی دی چی پت پگم کال باندے ورسرخ پل زامن پہ خرس کو غلیت نیورا سوخ چیوم کال شورول ہو بیار ڈلے ڈلے خلق رالل چار چا پیرا بادشاہونا خلق رالل شاہانو خطونا رورل ورکی دالی کلو چیزا مونگ سرونا تا سر گانشو مونگ اخبر سرونا تالا درکو زانونا تالا درکو زمونگ بدنونا ستاشو خو یوسف علیہ السلام تمام ملکی غلہ نشتا دے ستا پخار کے غلہ دے ردا اللہ دا پارکا زمونگ تل بدن ستاشو خو مونگ لدوم کال دا پارا غلہ راکا یوسف علیہ السلام داغی بدنونا قبول کر اور رزق و غلے ورکا دا کھاپلے روانی دی مدیان تروانی دی بحران تروانی دی دل تپکنان باندے امقات راغلے دے یعقوب علیہ السلام خبر ہو زامن راجہ مکل چھے وہ بچی آراش ہے پتا سو باندے لازم دی زپستر گناہ بنے ماں دے یوسف علیہ السلام غم اڑے ماں داغ جدائے رن کرے ماں بچی راجہ مشہراش ہے چھے سوخ زوبن راغل وہاں بجا نوایا اب جان ورطوئی چھ زمازہ منوراش ہے بیان دادے حکم دادے چھ دا مصر دخار یو عجیب بادشاہ دے خیستہ شہین شاہ دے دیر دیندار دے امانت دار دے یو دیر کامل عادل بادشاہ دلاش ہے سوچ لو شوخان والبوزی واللہ رزق ورکی نو بچہ دولت دیر دے ماں سر دراہم و دینار دیر دے اشرف اسر زر دیر دے بچہ دا واخلے لاش ہے او دا مصر دا بادشاہ پا دربار کے حاضر شو دا غنخلے روڑے سوچ زمان یو خان تیار کل روانی گی نورتوئی چھ بچیا تاسو زمان لرزامن ہے نبی امین بدر نپاتشی دباندے بزخ پلمین کوم دابا زمان ملگری زباد دمل گرے ما تاسو لرزامن لسرنے لسکو خان زان سرواخ لے وہ بچے چکل مصر خان تلاش ہے نو دا مصر دا خلقو نظرو نلگی دا سرگو نظر حق دے بچے پا یو دروازہ من نوزے رولا چھ خار تو رسے گے خوارش ہے یو پا یو دروازہ ورش ہے بل پا بلا دروازہ ورش ہے جدا جدا رونا ورش ہے دربار کے حاضر ہے بچے سے نہ دا مصر دا خار دا خلق استرگے موالی وہ بچت بن نظر نم اللہ پا مال کا دا خدای پا حفظ کی اسے پا نصرت و امداد کے بم زم مصر تلے گمال بچو خلاش ہے چار چا پیر دروازوں پا مصر راش ہے پا یوزے باندے مورز ہے اسن بد نظر وان خلی داورت ہوئے چی مونگ دے یعقوب علیہ السلام زامنیو زمونگا بل یو رو رو اگران شرم خانو خورل دے یو بل رو زمونگ دے نبی امین دے بلم پلار دے مونگ دے یعقوب علیہ السلام زامنیو مونگ تبارو ندر رزق ندکا چی مونگ یعقوب علیہ السلام خارتا یوسو سو وقت دوی ورگلن او دا حضرت یوسف علیہ السلام مخ کے ادھر دل یوسف علیہ السلام پا مخبان یو تور نقاب را خورے یوسف علیہ السلام سوال چخ پل روڑولی دل نوے پہ جندل چدا خو اگر خلق دی چیزی کوئی تو غرزولی ما زمان کمیز باہر کرے ہو پا بربند شاہ باندے وحلما اگر داخل نو زخمو ندہ بدن ورطرحیات شو سترگو کے اوخ کے رالے جھڑا راگلا خبگان ورطراغے چدا خو زمان اگر اردی چیزی کوئی تو غرزولی ما پشلو کوٹا روپے خرز کما اگر انہا نظما
زما غلامان ما ته محتاج دي ورته وایي چې واد یعقوب علیہ السلام زامنو ستاسو خو بل ورورمو چې کله ستاسو بل ورور راشي هغه ته به بار ډکما او چې هغه حاضر شوي دي د هغه بار عیسی به درته نه ملاویږي یوسف علیہ السلام رونو پیژندل پیسې به اخیستی او هغه په ځای باندې به ورته بار د اوښ ډکول څه وخت چې اوښان بار شو بادشاہ وقت حکم وکړ حضرت یوسف علیہ السلام حکم کچھ لاش ہے اے قوما پخپل بابا جی سلام وائے سلام نباد ورطو آیا چه زمونگا یول سمرور مونگ سر ملگر کداغ حق برا کی دغائب دا پارا اغا چالی سنور کی دویچی بارون یورل او بارون تشکوے قتل یورور پا مند آگے وہ بجان یعقوب علیہ السلام راشا بہترین بادشاہ دے بہترین شہنشاہ دے یو طرف تے زمون عزت اکرلو مزیدار بستروں کے سملولو شاہی محکانونو کے سملولو خیستہ قالینونو بالختو نواج بلنرت دومرا بہترین بادشاہ دے طول امرات دلوں کو بارون امرات دیر ڈکل غلے مزیدار راکڑا او اب جانا دے ہوئے چپاغنا بینا پلار زمان طرفنا سلام وائے او کلچ بیاد بارازے نغیول سمرو راولا وہ بجان بارو نارو چیزان سردائی اول سمرو ربوزو خوچ بارو نے ارول وے قتل طول پیسے یوسف علیہ السلام ورطا پیورور بار کے خوے وہ بجان راشا دیر بہترین وزیر دے رب تقرین وزیر دے دیر نازنین وزیر دے مجیب و قریب وزیر دے زمونگا پیسے دا طول رونو دا بارونو چکم پیسے کے دے آگا طول پیسے زمون پا بارونو کی برتی دے اب جاندہ بمور لیوسو اوزان سرب یول سمرور بوزو وہ بچے پخمے قسم دے یوسف علیہ السلام مواغستا اغمرہ لرکلو نبی آمین زمان بچے دے زمان دزڑ ٹکور دے زمان دسترگو تور دسترگو یخوال دے دے زمان نظر نما خواہ کوئے زور پسے خپکے گما رونا روانی گی واہ بجانا من بدد حفاظت کو تاتا من قسم خورو وعدد سرکو چاگا یوسف علیہ السلام خورانا رکشو خو اللہ کبرانا دے رکشی من بزان رکو خودے با رکنکو زان بچ ختم کو خودے با ختم نکو اب جان پا من اللہ دا پار ادبار کوا دارا سر پرید سی سالم براہی اب جان وزا پیسے ورکلے نبی امین ورسر ملگر کو پیول سم اخد پاسا حضرت نبی امین سور دے پلاورت ویچ بچہ لاشا خو بچہ زمان دستر کو تورے دزل ٹکور و دزل قرارے و بچہ پام کوا چہ دیرون نبی لو جدان شے گنی زمان بدر پسے زرو چھوئی یوسف علیہ السلام پسڑن شما او بچہ دا خبگان دا وجبتا پس میں سالارشی یوسف علیہ السلام رونا روان دی سوچ مصر تو رسیدل یوسف علیہ السلام درواز والشوان چہ آوازیو کو سوکی وے مندک کنعان مسافریو دے یعقوب علیہ السلام زامنیو بیا غلے لرالو حضرت یوسف علیہ السلام پا مخبان دے جلباب را خور کرلو نقاب رواچو اوستل مشل ور لراغے ٹولو سر غار ملو کے لاسونے ور لواغستل او پولیس نے پورے انول بعد آگے نوے
بچیا تاسو کشران و مسافر یہ راش ہے داد بادشاہ محل دے د شہنشاہ محل دے داد رب کریم فضل دے داد آغا احسان دے چمال احرا کر دے نن بم پخکل اخکل محلنو کسم لو ما بہترین خوراک بدر کو ما سو وقت چشپا شلا فوری لانو شچ مزیدار کاند تیار شی د دورونو پزیبان دے با یو مجموی یو غریبی یو خوانجبی او دو دورونو کینی سو وقت مجموع خوانچے خودیشی دو دورونو کیناستل حضرت یوسف علیہ السلام تیار دا جلباب پا مخرا چولے دے خوچ نبی امین تو قتل نبی امین ورتک پستر گبان دے اخ کے روانی دے دے ورطوچے و بچے وایا اورونا دی خوراک کئی خندہ کئی دیر خوشحال ناستی او تدل تک ولانے خوانچے لنرازے بچے دارا توایا چے پستر گد دو خباران دے اجارے اور تو ادار چا پزربان دے ارمانی بادشاہ سلامت مافی غارما زما دا مور یو بچے ہو زما رو رو دا خود اقبل مور بچی دی دا یوی ابے بچی دی دود وکی ناستل مالار مارداگی چکار زمارو جم دے وے داغ یوسف علیہ السلام نمو چنن آگا جم دے وے ننن سے یواز اما سر با پیو خوان چناستو اگور چھ دورون ناس دی دمین محبت خوراک کئی دور فتو محبت خوراک اس کا کئی زما اگر اور یادی گی ازمارو روح پنرور پس جارما یوسف علیہ السلام ورطرانیز دیشو ورطوے بچک دارون کے ناستل جوڑے برابر شوے نو دستر گنہ اوخ کے پاک کا حضرت یوسف علیہ السلام تاج پسر باندے پروت دے تاج دل سر نواغستا لاندے کے خودو وے بچے یوسف علیہ السلام پس جارما زبد یوسف علیہ السلام پس استا مل گرے جوڑ شما یوسف علیہ السلام راگے پا آگے در خوانچے باندے آگے مجمع باندے کے ناس دتوے بچیاں خپکی گما جڑی گمو کری گما خفگان رور پس مکوا سترگ پٹکو خورا کوا دا سوائے چی دا یوسف علیہ السلام ما خرز مارو ناس دے خوراک جو شلورتے پا خدے قسم دے اے بادشاہ وقتا اے دا مصر وزیرہ زمانے مزیدار ہو رو خوشگوار ہو رو خوش گفتار ہو رو زما پلار پہ مینو زما پلار اور پس دومرا کمزور ہے دے ملا زما دا پلار اور پسی ماتشوا امسائے واغستا پلار چی عقوب علیہ السلام دی یوسف علیہ السلام دلا سٹیٹ روان وی پا خدای قسم دے زما دیر مزیدار ہو رو زما پلار ور پس نخبگان پدوار استر گناہ بناشو ورتے ویچے بچیا سوخ کور تلاش ہے پخدے قسم دے اب جانتا دے زما طرف نہ سلام وایا بیاچ خورا ختم شو ویلاشے دورونا با پیو قالینا پیو کمبل کے پیو کٹ کے سنبلی پیو بالخ با دو کسانوی داٹو لارل او دو خپلو کی رونا سملاسل چی یوسف علیہ السلام کمری ترا گئے نبی امین والا دے او پستر گدوخ کو باران دے یوسف علیہ السلام ورطوئی بچیا وایا ستاپا قالین کی فرق دے بالین کے دی فرق دے کٹ کے دی فرق دے وہ بچے ہوئے چسم بلنا او نندل تولارے پستر گد دکھ کو باران دے اجارے اور تیوے سنگا بن جارما او سپورے چھ گورما دورون پیو بالک سرون کے خودیشو زمارور نشتا دے یو بلتے سنگل واچولے دلاغ بالک تو نواچولے شو دلاغ سنگل واچولے شو دمین و محبت غار ورکرل شو کار چھ زمارور جب
چم دے ہوئے یوسف علیہ السلام چم دے ہوئے نو نن بما سراغ پا یو بالغ بانے سر لگو لے ززک جارما چه زما دا کٹ ملگرے نشتا زما رو وفات دے یوسف علیہ السلام را گئے اوہ کے ورل پاک گئے ورتے میں بچیا جارما او بچہ خفگار مکوا سنگا چزستاد خوانچے و درستخان ملگرے ما بچہ دا سے بعد زستاد بالخ ملگرے ما پدے یو کٹ کے بعد کستاد سنگل درور ارمانی سنگلے ورتکلو کا وے بچہ پدے پوشا چہ داستاد یوسف علیہ السلام سنگل دا بچہ دا مروان بزتا تواچو ما زبزل کیوں مارما چہ دا بنیامین زمارور دے خود پزل کے دعوایا چہ دا زما یوسف علیہ السلام رو دے نبی امین وقت اجرل وہ بادشاہ وقت پخدے باندے قسم دے زمارور کوئی تا گزار شو آغا وازونا میں پغوگو کے دے جڑاو پیغان میں پغوگو کے دے زمارور مالک واغستا پشل روپو کوٹاو خرشو اخو غلامو تو بادشاہ سنگ بس دا اگرم چت زمارور یوسف علیہ السلام اور تو چھ بچیا کاغ غلام منو مام غلام گنا کا پکوی کے غرزے دلے وہ نو بچہ دا سو گنا چھ زداغ کوی غلام ما ام اگر اکشوے رو رے ما سوخ چنی مش پشلا نبی امین خوب نور دی وہ بچہ وایا خوب والے ندر دی وی مالستان دا سے بوئی رازی لکچ دا یوسف علیہ السلام رورنا میں سنگا خوی بوئی روانوا مخدنین ما یوسف علیہ السلام ورطوئی چار چاپی رراغانی مریدی زبد اخپل مخنا جلباب لرکما نقاب لرکما خوچ نقاب لرکو ورطوئی بچیا ماتا گورا حسن نفتا درور دی یوسف علیہ السلام پشان دیو کنا بچیا وایا دا سے اگانا چیز یوسف علیہ السلام ما خوش مقتع قتل ورق ترغال وطا ویدارت وایا یا عزیز مصر منلتا تسوکے زخودن پی جنم وی بچیا زد پی جنما دد یو شمون نم دے لاوی نم دے یہودا نم دے دا زما غرون دی چیزی کوئی کہ چولو ما دا زما غرون دی چیزی پشلو پو خرز کما ز غلام جوڑ شما بچیا زننا بادشاہ شنشا اللہ جوڑ کما دا زما رون دی زما ورتزل کے بغض نشتا دے وہ بچہ تو خوشحال شا پلاتا زما دا طرف نا سلام وایا او بعد دا سلام نا بورتا داوے چی یوسف علیہ السلام دا مصر بادشاہ جوڑے وہ بچے سے یوسف علیہ السلام ماں دستر گوخ کے پاک کستارو رے ماں زکتا سر اوزہ پدرست خان کے ناستم بچے استارو رے ماں زکتا سر پیو بالغ سملاستما بچے دوی با اولے گما پل کمیز با ورلور کما چے دا پلار پا مخ باندے واچائی پلار با پدوار استر گو باندے جوشی بچے زبتن تا پاتے کما نبیانی مین ورطوئی چی وزمادا بے بچیا وزمادا مور بچیا تو کو دیر دندار ہو پرزگار ہے زغوار ماں چی دا پلار نتا سر پات شما درڑو نتا سر پات شما لالا جانا اے زمادا بے بچیا دا سے بانا جوڑا کا چی زیو سوش پو دا پارتا سر پات شما خدوے بچیا رونو تا علموایا چکل سہر شلو نو بارو نہ جوڑ دے سوخ چی بارو نہ ڈب شلو اگا پیمانے روا گستا او پیمش کا ان کو تے ہوئے چی دا رتل بواخلے دا پیمانہ بواخلے زمان درور پا باکی بکی دے زبائلانو کما چی دا بادشاہ پیمانہ رو کدا کچا سر رو خطا نو اگا سڑی بدل تپاتی کی گی اب زمان حضرت یوسف علیہ السلام ورطوے چی بچیا راشا بچیا راشا وہ خان لاوارا وے
دو بادشاہ پیمانہ رکشوے دا پتا سو باندے نظام دے یوسف علیہ السلام آواز کہی پیمانہ رکشوے دا دچا باہر کے دا دی ورطوی منغلنیو منگ دا یعقوب علیہ السلام زامنیو دا خسری زامنیو دا اللہ دا ولی زامنیو دا نبی زامنیو منگ سر پیمانہ نشتا پیمانے والا آواز کئی چھے منگ ببارو نگورو رب کریم فرمائے وا یوسف علیہ السلام میرا بانیو کان دغارے تلو پیمانہ چھے گورے نو دا بلرو نشورو واچوان آخر دا بنیامین بار لرائشان چور کے پیدائشی نو تور سر اقرارو کان چستا سو پلار چسو جرم اکی ظلم اکی اغلا سزا ورکی دا دید پلار دا بادشاہ حکم سزا دارا چچا سر اغلونی ولیشی او مغتی ساری یوسف علیہ السلام تو سر مخ کی خبر پیسل کا یوسف علیہ السلام ورطوئی چھے بچی آراش ہے زگمان نکومان دے یوسف علیہ السلام سڑی ورطوئی خادمان ورطوئی مونگ گمان نکو خود بادشاہ سے پیمانہ دا مونگ پل تحقیق کو شور بلزے نوا چولا دے ورطوئی چھے بچی کد چابا کے پیمانہ پیدا شوا نساس پلار سے سزا غل ورکی او مگا سزا با مونگم دل تورکو بچے چر بنا جیزو نکو نگئی لسوار رون ورطواز کئی چی منگا رونیو غلان کو خطان کو تامم سر اخلاص کو احسان دیو کلو من خطا کار نیو خیانت گر نیو سلبستا پیمانا پتو یوسف علیہ السلام آواز کو چہ دا مشرور نشورو واچھوے آن تردے پورے چہ دا نبی امین بار لرائلل سوخ چہ بار اس پردیشو پیمانہ پکی روتا ورطوے پیمانہ ستاسو نبی امین اور پتکرے دا اگر انہیں رائلل ورطوے پخدے قسم دے چہ یو دا بنی امین دے یو دا دبل یو رو داغ یوسف نمو اغم پخو اغلا کریوان دخپل ترونے یو گٹا گردنے پٹا کریوان داداغی غلور دے زکا دغلا کرے دا دام غل کوئی نبی چدا یوسف علیہ السلام والار دے یوسف علیہ السلام پا مخبان لے جلباب و نقاب روت دے او دین پی جنی چدا زمو یوسف علیہ السلام دے ورطوئی بادشاہ دزک اغلاو کلا چدا دا مور یو بلزیو یوسف علیہ السلام نمیو اغم دیر اغلا کرو زکت اغلاو کلا چدام دا غرو دے ورطوے زغل نپی جنما دا غلرور نپی جنم دا سزا بداوی چہ دا پیمانے پغلا کے بدر نزد پات کو ماں یوسف علیہ السلام تا پر یاد کو کہ زمون پرون کی اورور پاتے کان دی مونگ سر پریدا زکد دی اورورو اگا دیر غلو دیر خطا کارو اگا چرتز مرو خورو شرم خان خوری لے پلار دا اگا پغم کے پدوار استرگو باندرون شوی دے کدے دیران پاتے کان نو دا خبگان نبدد پلار وفاد سے دیرا سر پریدا زمون بلرو اسار کا کپا یورو باندن سلاکے گے من بدودری پاتشو خودیرا سر پریدا ورطا یوسف علیہ السلام وی چسو غلوی اب پاتی کی گی تاسو ٹول نا پاتی کو ما یواز بدے پریدما دے بزان سر اسارو ما کتاسو یرے گئی چپلارم پستر گرن لے تاسو چسو اخروان شے زمادہ کمیس واخ لے پلار لمی یو سے او دا یعقوب علیہ السلام پپ مخبان دے واچوے قرآن عظیم اعلان کئی یوسف علیہ السلام فرمیل چھے
تاسو زما قمیص واخلے اذهبوا بقمیص هذا زما دا قمیص اوسے والقوا على وجه ابي د پلار په مخ میں واچوے یاتی بصیرا پلار سترگی بمی جوڑی شی یوسف علیہ السلام ذات سرا خپل رو نبی امین را روان کا اب کرے ورتوا چولے اور رونے روان شو شاشاتا گوئے او دوار استر گنا دا نبی امین اخ کے بیگی لسوارا رونم جاری ام دقس بے نوار روان شو سو وقت کنال تو رسیدل نورتے ہوئے لے چھ پلار تم سلام ہوئے او داورت ہویا چھ ابا جانا نبی امین نغس اغلا کروا اگا پاتشو قدرو خبر لرازے نو بچے پلار رمضان سرارا روان کا نبی امین بم اگوری زما بات صحیح با اگوری قام بم اگوری دولت و عزت با اگوری یوسف علیہ السلام رونا رسخت شلا دویے ن پیجنی یوسف علیہ السلام پیجندل آنچ نبی امین ازان سرارا روان رب کریم فرمائی کذالک کدن لیوسف منگا سنگ یوسف علیہ السلام تا یو بہترین حلو خودلا چھ ددے ہلے پا وجبان بستار اور تا سرپان نبی امین او حضرت یوسف علیہ السلام پاتشو یور یو تگوری خوشحالی گی بلور بل تگوری خوشحالی گی آن تر دے پورے چرونے کنان تلال سو وقت کنان تو رسیدل او دوی اولی دلا وے بزما بچیم سکا نبی امینم سکا وے قربان اگا غلاو کو دغلا پا وجبان نے دا مصر بادشاہ پاتکا یوسف علیہ السلام پلار یعقوب علیہ السلام ملاونی ولو ترشلو او پدوار استرگی اوخ کرام لے سوچ یعقوب علیہ السلام پجراشو بی بیانو ورطوے چھ دا لطا مند دی دوی پس نخپکے گے پا دوی دی پروانشت دے نبی امین مرن دی جم دے دے آخر برا شور آزاد بشی ورطوے نکا نظامنو مالم یوسف علیہ السلام پوی نصور کمی سرونو زنگل کے مرال رکو ددی بلزینم خلاص کمان خوچ بارونے اس پر دل آوازی ورطب کے باہر کی لکھلاؤ کہ وہاں بجانا زیسف علیہ السلام نبی امیر نے پاتے کرنے دا زما دمور بچے دے کہ زما دی دل دیا دی گی زما وصال دیا دی گی جمال دیا دی گی نو اب جانا کنعان پریدان دو اگلس واررونا مال مصر تراولا زور نخبگان نکوما ورسر خسران نکوما اگرچہ ظلم کردے ماں طرف نماف دی خدا نہ دے معافی غاری اب جانا فور مصر ترا روان شاہ حضرت یعقوب علیہ السلام وچ پروردگارا صدا یوسف علیہ السلام منے او فراق پستر گورن کرے مان دے بلزی منی واغستم دا فراق واغستم پملا باندے کوکما پروردگار علما پدے زوپونا بنے کے بہترین آواز اور رما کڑے اتر لشوے بی بیان سادرونا پسر کر اوخانو بان سوریگی نن با یوسف علیہ السلام لان دا مصر خان تروانیگی دل تقاط سالی شروع شوے دا بلے ڈڑتا سوکالی پا یعقوب علیہ السلام دا پرون خوشحالی رالا چه زمورور پیدا شو پلار خوشحالی گی زمازوی پیدا شو آن تر دے پورے چه دا مصر خان تو رسیدل چه حضرت یوسف علیہ السلام بیا مندو چه پتخ باند ناس دے بہترین تخ دے دیش گز اگن دے لز گز پلن دے ملغلر پر اخوری دی قالین پر
پہ باندھ دے تاج پسر دے چسا منولونو اولیدا طول ورغلل سرد مورو دخویندرونو یوسف علیہ السلام تا طول ورغال وطل ورطل شلاسونے ورلخ کل کرنا پا خدای قسم نے یوسف علیہ السلام تا پلار آواز کئی و بچیا سوق چتا یول استوری نرسبو میں اولیدن چتا تا پسجد پرات دی بچیا اگا خوب دی رشتیا شو نرزستا پلارے ما داستا مودا دا یول استارون دی بچیا منگا ٹوٹتا تابدایو کدور اسمو میں پا خوب کے سجدہ لگو لیدا نو بچیا زان ستا غصفو میں مال نو استا مور دے ستوری ستارون دی بچیا نرمونگ ستا تابدایو طول اللہ تا پا سجدہ پریوتن او حضرت یوسف علیہ السلام مسجود الیہ او رب العزال مسجود لہو یوسف علیہ السلام مسجود الیہ شو طول وقت پا سجدہ پریوتن دا اللہ شکری یولو یہ بیان کلا اقرار کو پروردگار علماء استاذ منصر احسان لے یعقوب علیہ السلام پستر گجور ہو اور انہیں لال المالدار ہو غور ورطنور کئی اغیت دان ہوئی چھ ماں سرم بد کری دی خوشحالی رالا سکالی رالا دلتا خبرون رالل چھ ویوسف علیہ السلام تو خود اخبر خوشحالی چار چاپی رقاب سانی دا شاکر دیو نشتا تیل نشتا شما نشتا لاتین نشتا خلق باند غریبی دا تو پتخ ناستے خطبہ دا تخت ناستے سرا دا غریبانو فقیرانو خبر گیر کے پا اسمان سوشا دا بات سے بل بل کندے بل بل کریو کنے پدے کے حال معلوم کا چار چاپی رگلا کد چاڑی وی تیلو تاجت وی تیل ور لولا کد چار رزق تاجت وی رزق ور لولا کد چا کپڑو جامو تاجت وی کپڑے جامے رسوا گنی یوسف علیہ السلام اللہ بدر ناراضی یوسف علیہ السلام آواز کچھ پروردگارا بادشاہ تے دو بادشاہ نم دے پمائے خدے تو پخپل مخلوق میں ربان ہے یا اللہ زمان مجازی قوم نے مالم توفیق راکا اعلانے کھاؤ چیزا پا اسبان سورے مال او ما سرب دولتوی مال برا سرائی رزق برا سرائی غریبان دے با خبرو سی چیزا پا کم طرف روانم غریبان دے با تحجت نوی زبے پورا کوما اللہ حکم کرے دے یوسف علیہ السلام دا غریبانو احتیاج بستا پلاس پورا کوما یوسف علیہ السلام کل کل خبر گریلا یو خار تلاشی کل بالخار تلاشی کل بالخار تلاشی بی بی زلیخ خبر شلا بی بی زلیخ پکور کے ناستا دا پا بدن کمزور شویدا ملیرا ٹیٹا دا او آواز خوب کم گئی چی ویوسف علیہ السلام تا خماتا دا مصر بادشاہ زان خود لیو دا مصر وزیر دی خود لیو تا ماتا ویلیو چیز بستائے ما خوب کی دی ویلیو چی تبزمائے دروازیم جراوا دش پہ بیم جراوا پا یوسف علیہ السلام پسے بی بی زلیخا پا دوار استر گوڑا اللہ شلا نل بی بی زلیخے دخپل ملگرو نتپوسو کو چیزو خو پستر گنا بینیما اب ساتا کوما آغا جنانا زوما چی دا مصر دخزو بادشاہوما شہین شازوما ملکزوما زد جہان بیگموما نندم غریبیما کمزور امسارا سردا پملا کے بے طاقت نشتا سترگو کے میں نظر نشتا خوچ بکم طرف یوسف علیہ السلام دی ودہ خدایت پارکے ماتوائے چپاگلار یوسف علیہ السلام تا جنگڑا جوڑا کما مولانا جامع
صاحب لکلی دی یوسف علیہ السلام بخبر کو چه دخالی پروز بپلانے لازما پلانی کلی تبزم جمعے پروز بپلانی کلی تزما او چه زلیخا بخبر ہوا او ملتا بلانلا جنگل بیجورکا او پا انتظار دی یوسف علیہ السلام بناستا نئے خوراکو او نبسکا کو نبے پوشا کو دے یوسف علیہ السلام ورد وظیفے پخلے یوسف علیہ السلام صاف و فراقت و محبت کے پستر گولند شما او پملا باند کمزورے امسا پلاس گرنما زنل پکیر ما حقیر ما بیسو کا بیسر ما کنڈ ما چپکم العظم باشمان را پوئلا سن پرکئی عیسیٰ علیہ السلام تب پکم العران شاورت وچ بازل خوابی میں نن با یوسف علیہ السلام دا مصر وزیر پاس دا پاس سوری اون قاب بے پا مخباتوی دا غریبانو تپوس لرازی دا حجت مندو حجت بپرکی و بی براشا نن پپلانی خار لار لارشا التور تکینا نن بی بی زلیخام ساتکی اولار باندر والنا جنگڑا جو اشوا چاور توے چوا بی بی نندی سب علیہ السلام درات لو وزدا بی بی زلیخا ناستدا دی سب علیہ السلام پا انتظارا آن تر دی پورے چی بی بی زلیخی سلام ساوا ناگا نو دریدا مرگرو تیوازو کو چی وکھو با پا خدای قسم دے پا مادی یوسف علیہ السلام مزیدار خوش بوئی رالا چاور تو یوسف علیہ السلام لا پا میلون لر دے خوش بوئی پتارالا بی بی زلیخا نن پا حق مسلمان شویدا یوسف علیہ السلام ایمان موردے مائلم پیدا عاشقم نبے ورطا ولالا حان تردی پوئی چی یوسف علیہ السلام پا ازد پاس سوراغلا بی بی زلیخی تا چوی چی دا یوسف علیہ السلام نے رستو ورنخبل تابرار خادمان و غلامان لی و بی بی تدم ورطاجت وایا دا بی بی زلیخی نا چار چاپیر غریبان ولانی ملنگان ولانی بی بی زلیخا جسے اخرار ولا یوسف علیہ السلام تے او قتل چھ دا بادشاہ تاجی پسر پروتے شاہی کو بے چولنا پشاہی ازد پاس سونے بی بی زلیخی اجرل دلن دوستر گنے دوخ کو بارہ روانے حضرت یوسف علیہ السلام واللہ کشو وی پی جلدار چھ داغ بی بیرا چھ زیپخ کل محل کے ساتھ لیوما داغ بی بیرا چھ زمان محبت کی رند شلا یوسف علیہ السلام آگے ورطوی بی بی وایا پرد سار ماندے ننو آیا زمان لا توہما چی اللہ دزلخی دبر ارمان پورا کا بی بی زلیخا ورطلان دیخ کی پریوتا ورطے اجرل آواز حکم کہ سبحان من جعلا سبحان من جعلا پروردگار عالمہ طول پاکی آگا چالا لنا چھ آگا اللہ پاک عبدان والی غلامان والی خادمان والی دمن شاہانی کی او شاہان والی لاندی پزمک گزار کش کی زلیخی بی بی دخلین جڑا کے خطل سبحان من جعل الملوک عبیدا بماسیت و سبحان من جعل عبید الملوک پروردگار علم پاکی تعالی رنا چزد پخپل گناہ دبات سے بتخنا لاند اغرد علما پستر کو دیرن نکرما پبدن بیکار کرما یا اللہ دغلب امسارا سرنا خیرون غارما زستانا فرما
دا خطا تلم بکو دا گناہ تلم بکو زد دا تخن گزار کما یوسف علیہ السلام دیندارو ستا پرزگارو متقیو دیندارو اغد بادشاہ کو اے پروردگارا زما گناہ موقع تا خلق پا گناہ دا بادشاہ نا غرزے او پخپل لکے غلامان والے بادشاہ لکے یوسف علیہ السلام غوری دل چھ بی بی زلیخا ننو پخپل خطا پیمانا حضرت یوسف علیہ السلام ورطوی صدا لرائشات زمان دربار بلگی دلوی وابی بی زلیخے دانور کند دمراشی ملنگان دمراشی یتیمان دمراشی سونا بپرتوی سوسپی بپراتی او دانے بپرتیوی جامیو کپڑے بپرتیوی زمان دربار بلگی دلوی چاچے پس باندلاس کے خودو وہ بھی دیا غدوم داغوی زمان دربار کی بہن کارنوی چسلیخے تولش پا پجڑاتی رکھنا امسا پلاس بالے دنور غریبانو سرا ورغنا دربار کی والا لگا دوار ناسے جو رکھل او پچوگ چوگ اجڑل آواز گئی چو یوسف علیہ السلام نہ ناصر در پکار دی نہ زما جواہر پکار دی نہ زما دولت پکار دی نہ میں تاج و تخت و وقت و بخت پکار دی یوسف علیہ السلام سچ دف حجت من لیمان پا خدا قسم میں تدا اللہ نبی دا اللہ ولی تپدی پوئی چنند زلیخی سپکار دی بی بی ورطوئی چو یوسف علیہ السلام تدا اللہ نبی دا النبی موجزوی تب موجزہ دا اللہ نوارے زدر نطلب کوما و یوسف علیہ السلام زازید مصر کواد کرما چا خوب کے رہتا تاویلی زازید مصر ما نوزکم دا مصر عزیز سروادو کو پروردگار علم دا مصر بادشاہ چیزواد کرما رب لا یزال اگر آتا لاکار کو بیکار کو ماتا غنیز دین دراغلے زمنیز دین ورغلے اگر آتا عنیر شو اراتا پروردگار لمبن کنو زما بدل اللہ پاک حرام کو داغ بدل اللہ پما حرام کو زبچو سالمیم پد ارمان چیز بد یوسف علیہ السلام سر نکاح کو چاچا پھر یوسف علیہ السلام گوری ملنگان دا ذلیخی حال گوری فقیرانم گوری جاؤ پھر یاد دے خبگان دوہائی سران دے زلیخ بسجد پریوتا یوسف علیہ السلام دوار اللہ سنہ جوڑا کر اے پروردگار عالمہ زدر تسوال کوما نن مالیو عجیب موجزہ راکا پروردگار بی بی زلیخا نن دولت نغواری عیش و عشرت نغواری دا دنیا تلزز دا دنیا تعزز نغواری یا اللہ ما بی بی زلیخ غواری نن بی بی زلیخ دا یوسف علیہ السلام پوگلا سخدے یوسف علیہ السلام تعالیٰ ہوئی چھے اے زما حبیبان زما پیغمبران زما برگزید انسانان ایو پیغمبری دو رکعت مستوکا دو رکعت ملے بی بی زلیخو کی مہتا سجدو لگوا اس بدل لز بی بی زلیخا دسوار لسکالو جلے کما عربی کریم چس وقت دے نربانی فرمائلا دوار دعا کئی یوسف علیہ السلام چھ دوار لا سنا پا مخبان دراخ کر بی بی زلیخی تے او قتل عربی کریم ورطا او فرمائل چھ بی زلیخی لبا دا سے حسن ورکم چھ دا جہان تمام حسن لبا دا بی بی زلیخی مخ کے خسو خاشات وی بی بی زلیخا عربی کریم پا موجزہ یوسف علیہ السلام زوان اکرام حسن لفظو میں پشان رنگ قدو خام
جنت دیر بہترین دا جنت حور شلا سوچ حضرت یوسف علیہ السلام ورتاو قتل نو بی بی زلیخا دا پلس مفبو میں پشان پلکھا کولا جبریل امیر آگئے ورت یوسف علیہ السلام رب کریم سلام وی سلام نبات فرمائی حکم در تکی چھ زلیخا ستا پیشو محبت کی رنگ شلوا ستا عشق املا کونتی شلا ستا عشق ملنگی قبول کران اس نبات اے یوسف علیہ السلام اللہ فرمائی کہ تر بی بی زلیخی سروادوں کا ام بداستا بی بی دا بستا دا جلمل گیوی دنیا کی بمد سروی اقبا کی بمد سروی اگر جہان کی بمد سروی دے جہان کی بمد سروی رب لا یزال بی بی زلیخی فریاد قبول کو او دا یوسف علیہ السلام سرانی کا شورا رب کریم جبریل امین روی چوا زلیخی ہے جنت کے بمزیدار جنت الستاوی زکچتا دا یوسف علیہ السلام پاکی بیان کلا تخپل گناہ بیمان شوی دا مصر خودتا بوایا چستاسو دنیا اقباب دوارا مزیداری خود یوسف علیہ السلام پاکی بیان کے دا یوسف علیہ السلام خبردار سے متعلق فضل کے سخبگان ان کے خسران ان کے و بی بیانو جنت کی بالا مقام تلاش ہے زمازدانو شار چاپیران دا یوسف علیہ السلام دا حسن چرچنا دا زلیخی دا حسن چرچنا پا مسلبی بی زلیخ پرتی طولش پا پسجدوی یوسف علیہ السلام دا اللہ شکریہ ادا کئی رب کریم دیکھا لمنس کی تیشو پخدے قسم نے یوسف علیہ السلام تا جبریل امین آگئی چستا یو بچی کی گی زلیخی دا پیدا کی گی داغنم اللہ فرمائی چھے افراہیم کے دان دغ افراہیم رب العزال دا ملک اولوی بادشاہ یولوی شہنشاہی یوسف علیہ السلام لا اللہ گزامل یولور ولوکلان داغلور نمی بی بی رحمہ آغا رحمہ چھے یوسف علیہ السلام نا پیدا شلان اللہ لویکا آن تردی پوری چھے ایوب علیہ السلام تواد شلان ایوب علیہ السلام سلام پلزوانی زرکلا در پدرو گردینا خیر و گستو وفاداروا زکچ پلاری وفادارو دنداروا زکچ پلاری دندارو حیاداروا زکچ پلاری حیادارو زمازی دانو ارزانے چھے دنیا کے سو غلاو زنا کئی خطاو ناروا کئی اللہ نے تخدرہ گزار کی خور سر خور کی او سوچ حیاداری خطا کار نوی سیاہ کار نوی شرمسار نوی بیلماز نوی غلط نوی اللہ دا خور نوالی دا دنیا دا خیرت بادشاہ و شہنشاہ کی عزیزان و ارزان